الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحسنات يذهبن السيئات. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، محترم مولانا قاری احسان الہی ظہیر صاحب، مولانا قاری انس مدنی صاحب، مختصر اساکوں تہاکوں اپݨے بیانات سݨا چکن۔ اللہ سمجھݨ دی، عمل دی توفیق بخشے۔ بندے دی زندگی اوں ویلے قیمتی بݨدی ہے جیڑھے ویلے بندے اچ نیکی کرݨ دی عادت ہووے۔ جیڑھا بندہ اپݨی زندگی اچ اچھائی نہیں کریندا، نیکی نہیں کریندا، بھلائی نہیں کریندا، چنڳے کم نہیں کریندا، ایسے بندے دی زندگی ایویں ہے جیویں جانور تے ݙنگر تے حیوان دی زندگی ہووے۔ انسان کوں اللہ تعالیٰ نے پیدا ہی نیکی واسطے کیتے۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کر و بیاں۔ اللہ تعالیٰ نے فرشتے اتنا پیدا کیتن جیڑھے اللہ تعالیٰ دی عبادت کریندن۔ 70,000 فرشتیں دی تعداد ہک واری بیت معمور اچ عبادت کریندی ہے۔ بیت اللہ دے اتے، ست آسمان دے اتے، بیت اللہ دی سمت بیت معمور ہے، جتھاں فرشتے اللہ دی عبادت کریندن۔ 70، 70,000 دیاں ٹولیاں بݨ کے، تے ہک ٹولی 70,000 دی فرشتیاں دی جیڑھی ہک واری عبادت کر ونڄے، ول قیامت تک انہاں دی دوبارہ واری نہیں آندی۔ اتنا فرشتے ہن۔ لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ فرشتیں دی یہ خوبی ہے کہ جو حکم انہاں کوں کیتا ونڄے، او کر گزردن اور اللہ دی نافرمانی نہیں کریندے۔ جیڑھے فرشتے دے ذمے ہے بارش زمین تے ݙیوݨا، او بارش ݙیوݨا اوندی عبادت ہے۔ جیڑھے فرشتے دے ذمے ہے بندیں دی روح قبض کرنا، روح قبض کرنا اوندی عبادت ہے۔ جیڑھا فرشتہ صور چا کے، صور صواد آلا، یعنی توتڑی نما آکھو یا کوئی چیز، صور جیکوں آہدن، جیکوں فرشتے یعنی اوندے اچ پھوک مریسن تاں قیامت قائم تھیسی۔ انہیں دا او چاوݨا عبادت ہے، پھوک مارݨا عبادت ہے۔ فرشتے اللہ دی عبادت واسطے کافی ہن۔ جیڑھے ویلے اللہ نے انسان کوں پیدا کیتا ہا، اوں ویلے وی فرشتیاں ایہا بات رکھی ہئی، نحن نسبح بحمدک ونقدس لک۔ اللہ، اساں تیری تسبیح بیان کریندے ہیں، تیری تعریف کریندے ہیں، تیری عبادت کریندے ہیں، کݙہیں نافرمانی نہیں سے کیتی۔ ول کیا ضرورت ہے انسان کوں پیدا کرݨ دی؟ اللہ تبارک و تعالیٰ نے انسان کوں پیدا کیتا ہا کیڑھی وجہ توں؟ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ نے جنت وی بݨائی، جہنم وی بݨائی، رحمت وی اپݨی اللہ نے ݙسائی، اپݨی گرفت وی اللہ نے ݙسائی، سوجھلا وی اللہ نے دنیا اچ رکھے، اندھارا وی رکھے، گرمی دا موسم وی رب نے بݨائے، سردی دا موسم وی رب نے بݨائے۔ اللہ نے صحت وی رکھی ہے، بیماری وی بندے دی رکھی ہے۔ اللہ تعالیٰ اصل ݙیکھݨا اے چاہندے بھئی کیڑھا بندہ ہے جیڑھا چنڳے کم کرے، نیکی دے کم کرے تے میکوں راضی کرݨ دی کوشش کرے۔ ساݙے تہاݙے اندر ہر قسم دا شوق ہے، اگر شوق نہیں تاں نیکی کرݨ دا شوق نہیں۔ تساں بے شک اپݨے ہی ماحول کوں ݙیکھ گھنو، جیڑھا ہݨ تقریر والا ماحول چلدا پئے۔ مسجد دا اندر دا ہال بڑی مشکل نال بھریا ہویا نظر آندے۔ علاقہ کتنا ہے، تعداد کتنا ہے، آبادی کتنا ہے، کتنے لوگ ہن جیڑھے عمرے تے ڳئے ہوسن، کتنے لوگ ہن جیڑھے حج دا ارادہ رکھدن، کتنے لوگ ہن جیڑھے نماز تے ہوسن، کتنے لوگ ہن جیڑھے قرآن پاک دی تلاوت کریندن؟ ٻہوں گھٹ۔ کتنے لوگ ہن جیڑھے وضو اچ رہندن؟ ٻہوں گھٹ۔ یعنی نیکی دا ساݙے اندر شوق کائنی۔ حالانکہ اے وی پتہ ہے کہ قبر دی جیڑھی روشنی ہے نا، او نیکی نال ممکن ہے۔ اے وی پتہ ہے کہ اللہ تعالیٰ راضی تھیسی نیکی دی وجہ توں۔ اے وی پتہ ہے کہ اللہ رحمت کریسی نیکی دی وجہ توں۔ پلے کشے ہوسی چنڳائی، بھلائی، نیکی، تاں ونڄ کے اڳوں مسئلے حل تھیسن۔ اساں ول ای جہالت دا شکار ہیں، اساں ول ای غفلت دا شکار ہیں، اساں ول ای مطلب ہے، اپݨے اندر بے وقوفی پیدا کیتی ہوئی ہے۔ بھائیو، اے رمضان المبارک دا جیڑھا مہینہ سال اچ ہک واری آندے، اے گویا کہ ساکوں ٹریننگ ݙیوݨ آندے نیکی دی۔ اٹھو میاں سویرے سحری کرو، سحری دا ایویں بہانہ ہے۔ مقصد ہے ایں ٹائم اٹھݨ دی عادت بݨا کے تہجد گزار بݨو۔ 11 مہینے ول ایویں ہی اٹھݨ دی عادت بݨاؤ جیویں رمضان اچ اٹھݨ دی عادت بݨائی وے۔ اے روزہ ہے جیڑھا بکھا تسا رہݨا، اللہ کوں کیا ضرورت ہے؟ اللہ اصل اے ݙسݨا چاہندے، سارا ݙینہہ بکھا تسا رہݨ دا مطلب ہے کھاؤ تھوڑا تے عبادت ڈھیر کرو، صحت وی رہ ویسی، آخرت وی بݨی رہسی۔ افطاری کراوݨ دا ثواب ݙسایا ڳیا۔ وت رات دا، ݙینہہ دا بندہ تھکا ترٹا روزے نال، رات کوں تراویح تے قیام اللیل ݙسایا ڳیا۔ اے اصل ٹریننگ ہے عبادت دی، اصل ٹریننگ ہے نیکی دے ذوق ݙیواوݨ دی۔ باقی اللہ کوں ساݙے بکھے تسے رہݨ دی کوئی ضرورت نہیں۔ او ہک انڈیا دی عورت دا میں ہک بیان سݨیے، او آہدی پئی اے مسلمان جیڑھی نماز پڑھدن، روزہ رکھدن، انہاں دے جیڑھے عبادات ہن، او اپݨے انڈین لوگیں اچ اے بات کریندی پئی ہئی۔ اوں آکھیا میں بڑی سرچ کیتی ہے، انہاں دے اسلام دا مطالعہ کیتے میں، انہاں دی جیڑھی عبادات ہن، قیام ہے جیڑھا کھڑے رہو، انہاں دا جیڑھا رکوع ہے، بھئی رکوع اچ ہی زیادہ دیر رہ ونڄو، انہاں دا جیڑھا سجدہ ہے، انہاں دا جیڑھا التحیات ہے، انہاں دی جیڑھی عبادت ہے، انہاں دا جیڑھا روزہ ہے، در حقیقت مسلمان دی تقویت تے قوت دا ذریعہ ہے، طاقت دا ذریعہ ہے۔ تہاݙے وچوں اگر کوئی بزرگ ساہ دی تکلیف اچ ہے نا، میں اڄ تہاکوں گارنٹی نال آہداں، لمبے سجدے کرݨ دی عادت چا بݨاوے، اوندی ساہ دی تکلیف دور تھی ویسی۔ لمبے سجدے دا مطلب کیا ہے؟ جیویں سجدہ کرݨے اتھائیں نہیں ڈھہہ پووݨا۔ لمبے دا مطلب اے ہے کہ تھوڑا جیہاں اڳتے تھی کے سجدہ کرݨے، اتھائیں کبا تھی کے ڈھہہ نہیں پووݨا۔ اتھائیں جتنی دیر پئے رہسو کوئی فائدہ نہیں۔ تھوڑا ہتھ پھیلا کے سر اڳتے کر کے لمبا سجدہ کر، تاکہ ذرا پتہ وی لڳے۔ ول لمبا سجدہ کریسیں، ساہ دی تکلیف دور تھیسی۔ میں نہیں آکھیا، تہاݙی سائنس آہدی ہے۔ تے اڄ کے پہلے نبی سئیں 1600 سال پہلے فرمایا ہا، سجدے ڈھیر کیتے کرو، اللہ تہاݙے روزی روٹی اچ برکت پا ݙیسی۔ ٻیا اگر کوئی بندہ گوݙیں دی تکلیف والا، ہر ݙوجھا بندہ گوݙیں دی تکلیف والا ہے۔ اگر کہیں کوں گوݙیں دی تکلیف ہے، تہاکوں اڄ او نسخے ݙسیندا پیاں جیڑھے نبوی نسخے ہن، لیکن سائنس من ڳئی ہے۔ جیکوں گوݙیں دی تکلیف ہے، او قیام لمبے کرے، قیام لمبے کرے، ایویں ٹھا پھا نہ ہووے، یعنی نماز وچ آوے لہذا کھڑے۔ اگر اوکوں سورت اخلاص وی آندی ہے نا کلھی، اوہائی بار بار پڑھے کھڑا۔ قیام لمبے کرݨ والے دے گوݙے ٹھیک رہندن۔ اگر کہیں کوں مورھے دی تکلیف ہے، کہیں کوں مورھے دی تکلیف ہے، او رکوع لمبے کرے۔ جتنا رکوع لمبا کریسی، اوندے مورھے دی تکلیف ٹھیک تھیسی۔ یعنی اوندی ڳالھ ساکوں ای سمجھ آئی ہے کہ اے اصل جیڑھیاں عبادتاں رب نے فرض کیتن نا، اے تہاݙی ساݙی صحت دا راز ہے، تہاݙے ساݙے صحت مند ہووݨ دا راز ہے، تہاݙی ساݙی طاقت دا راز ہے۔ جوانی اچ گل کھیݙین سی، ہݨ گوݙے کم نہیں کریندے، ہݨ مسیت ہے ہر ویلے۔ ساری ملازمت اچ رشوت دا کم کریندا رہ ڳئے، ریٹائرمنٹ دے بعد ݙاڑھی آوݨ ݙتی اس، تسبیح وی ہتھ اچ، ہݨ جوان حاجی ثناء اللہ بݨیا ودے۔ جیلے لوڑ آئی اوں ویلے نہیں آیا۔ اے جتنا وی عبادتاں ہن، اے ساکوں ساݙی طاقت سمجھیندن۔ اگر غور کروں تاں اساں، اے ساݙا فائدہ ہے، ساݙی صحت دا فائدہ ہے۔ اے کھڑے رہو، ولا رکوع کرو، ولا سجدہ کرو، ولا تحیات تے ٻہو۔ او ہک انگریز نے ݙٹھا مسلمانیں کوں نماز پڑھدا، پچھے اوں تبصرہ کیتا، "This is a very exercise." اوں آکھے، اے تاں ایویں لڳدے جیویں ایکسرسائز ہووے، اور ہے وی زبردست ایکسرسائز۔ انہیں ایکوں ایکسرسائز آکھے، لیکن اللہ دی قسم ہے، اے عبادت وی ہے تے بندے واسطے ایکسرسائز وی ہے، اے ورزش وی ہے۔ تساں بھاویں واک نہ کرو، درکو بھڄو نہ، صرف پنج نمازاں پڑھو چا، اشراق دی پابندی کرو چا، تہجد ٹائم اٹھݨ دی عادت بݨاؤ چا، کوئی تکلیف نہ تھیسی، سب شے ٹھیک تھیندی ویسی۔ انہیں گوݙیں، انہیں جسم دے اعضاء واسطے تے رب نے نماز بݨائی ہے، جیندے اساں نیڑے نہیں ویندے۔ ہیں واسطے ساکوں نیکی دا جذبہ کائنی، تہوں تاں بیمار ہیں، جیوݨا ہا 60 سال، 40 سال اچ ہی ڳئے ہیں پئے۔ کم جیڑھے کرݨے ہن، او کائنی سے کیتے۔ جیڑھے کم ساݙے ذمے ہن، کیا بھئی اتھاں آئے ہو، تہاکوں ہتھ ݙتم تاکہ چنڳایاں کٹھیاں کرو، تغاریاں کٹھیاں کرو، ملو ایویں۔ اے رمضان تہاکوں یاد دہانی کرویندے کہ 12 مہینے ایویں رہݨے جیویں رمضان اچ نیکی دا شوق ہووے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہک ݙینہوار عصر دی نماز پڑھائی نے۔ حدیث پاک اچ آندے آپ عصر دی نماز تے ایویں نماز پڑھا کے آپ نے سلام پھیریے تے مصلیٰ امامت تے ٻیٹھے ہن۔ تے سلام پھیرݨ دے بعد لحظہ ہک وی ٻہݨ گوارا نہیں کیتا۔ اللہ دے پاک نبی ایویں جلدی نال اپݨے مصلے توں اٹھین تے آپ ایویں جلدی نال، فقام مسرعا، ایویں جلدی جلدی اٹھن تے بھڄدے ڳئن۔ امام کائنات اپݨے گھر لڳے ڳئن۔ حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا دے حجرے اچ تیز قدمیں دے نال، تے جیڑھے ویلے آپ حجرے اچ ڳئن، تھوڑی دیر دے بعد واپس ول آئن، آ کر کے ول اوں مصلے تے ٻہہ ڳئن۔ صحابہ کرام پریشان ہو ڳئن، صحابہ ٻیٹھے ہن تھئے، اللہ دے نبی اٹھن تے صحابہ نہیں اٹھے، اپݨی اپݨی جگہ تے اذکار ٻیٹھے کریندے ہن۔ نبی کریم علیہ السلام آ ڳئن، آ کر کے اپݨی جگہ تے ٻہہ ڳئن۔ صحابہ کرام نے عرض کیتی، اللہ دے پیغمبر، اڄ خیر آئی، جلدی جلدی بھڄدے ڳئے ہو تے جلدی جلدی واپس آئے ہو، خیریت تے ہئی؟ خیریت تے ہئی؟ اے صحابہ دی سنت ہے۔ اساں نہ پچھا نہ گچھا، بس پھاوڑا کر ݙتی۔ امام صاحب جلدی اٹھیا ڳئے، اساں اوندی چھٹی دے بارے سوچے چا، پچھݨ گوارا نہیں سے کیتے، خیریت تے ہئی؟ فجر دی اذان نہیں سی ݙتی، اساں کہ او ایندا کم نہیں ہوئے، بس ایکوں ݙیو ہاں چھٹی ذرا، بس چھوڑو، دفع کرو ایکوں۔ پچھا نہیں سے خیریت تے ہئی؟ ہک بندے مس کال ݙتی وے، اوں جواب نہیں ݙتا، بس اوندا نمبر بلاک۔ پچھا نہیں سے خیریت تے ہئی؟ اے صحابہ دی سنت ہے۔ بعض دفعہ نظردا کجھ ہے، ہوندا کجھ ہے۔ جیڑھے ویلے گرمی ہووے، 12 the time ہووے، شدت دا، روڈ تے ودے ہووو، کلومیٹر پہلے ایویں لڳدے جیویں اڳوں پاݨی ہووے۔ نیڑے ونڄو تے پاݨی کوئی نہیں ہوندا۔ ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ ذرا تھوڑا اگھ بگھ کولو پہلے خیریت پچھ گھدی کرو بھئی چکر کیا ہے۔ بعض دفعہ بندہ جلد بازی کر کے ہتھ چا کے شرمندہ تھی کھڑدے بعد اچ کہ یار ہائے ہائے، میں تاں پہلے پتہ چا کراں تے ڳالھ ختم آئی۔ میں ایݙو سݨیے، وت اڳتے اڳتے ڳالھ پڄ ڳئی ہے ہزاراں فیس بک فالوور کوں، لیکن حقیقت دا کوئی پتہ کائنا۔ تھوڑا جیہاں ہتھ ہولا رکھیا کرو۔ صحابہ پچھݨ لڳے، خیریت تے ہئی؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، جی ہا، خیریت ہئی۔ ہݨ آپ نے اپݨی خیریت ݙسی ہے، میں بھڄدا کیوں ڳیاں؟ حالانکہ اللہ دے نبی ہن، جنت دے سردار ہن، پیغمبر ہن، معصوم عن الخطا ہن، غلطیاں کے پاک ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میرے صحابہ، میں نماز پڑھدا کھڑا ہم تے نماز دے دوران میکوں خیال آئے تے حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے دے اندر ہک سونے دا ٹکڑا ہئی۔ إني خلفت في بيتي تبرا۔ نبی کریم علیہ السلام فرمیندن کہ میں ݙر ڳیاں کہ ہو سڳدے میکوں اتھائیں ٻیٹھے ہوئے موت آ ونڄے، سونے دا ٹکڑا میرے گھر اچ بچ ڳیا۔ اللہ نے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ ایں واسطے میں بھڄدا ہویا ڳیاں۔ ونڄ کے آکھے می، میری عائشہ، ݙینہہ لہݨ کے پہلے پہلے اے سونے دا ٹکڑا اللہ دے ناں تے غریبیں اچ تقسیم کر ݙے، میں نیکی کرݨ اچ جلدی کیتی ہم۔ چلو مولوی صاحب، اے رمضان تے جیویں کیویں تھیا، میکوں ہک بندہ ٹکریا ہݨ چار ݙینہہ پہلے، اوکوں روزے دا ثواب سمجھائم، او آہدا اصل پچھݨ ہے کفارہ، ہئی ایویں صحت مند۔ آہدے مولوی صاحب، میں بیمار ٻہوں ہاں تے میں کفارہ کیا ݙیواں؟ وت اساں ہی تے فتویٰ گھٹ ݙیندے ہیں سدھا۔ میں کہیا، تیکوں ہے کیا؟ پہلے اے ݙس۔ کھل پئے، بس نہ پچھ حال مولوی صاحب، طبیعت وݙی لڑ چڑھے۔ میں کہیا، اوئے کیا بیماری ہے؟ کشے نا۔ آ اوکوں روزہ سمجھائم بھئی توں صحت مند ہیں اور صحت دا راز ہی روزہ رکھݨ ہے۔ نہیں سمجھ آئی؟ اچھا، جلے بیمار ہوندے ہیں، ڈاکٹر کیا آہدن؟ اے وی شے نہیں کھاوݨی، اے وی شے نہیں کھاوݨی، اے وی شے نہیں کھاوݨی، اے وی شے نہیں کھاوݨی۔ روزہ وی تے ایہو کجھ آہدے، اے وی شے نہیں کھاوݨی، اے وی شے نہیں کھاوݨی۔ ہتھوں مریض واسطے روزہ نعمت ہے۔ نہیں سمجھ آئی؟ مریض واسطے روزہ کیا ہے میاں؟ نعمت ہے۔ اچھا، شوگر دے مریضیں دا اکثر اعتراض ہوندے، اے ڈھیر کھاون شوگر ودھدی ہے، اے کنٹرول کرن تے شوگر کنٹرول تھیندی ہے۔ تے رمضان شوگر کنٹرول کرݨ دا بہترین ذریعہ ہے۔ نہیں سمجھ آئی؟ میں اوکوں سمجھائے سارا کجھ، آخر پتہ ہے اوں بحث دے بعد کیا آکھے؟ اوں آکھے، چلو مولوی صاحب کوئی ڳالھ نہیں، اے رمضان جیویں کیویں، اڳلے رمضان روزے رکھساں۔ میں کہیا، اوئے شالا ٹھاکا تھیوی، اڄاں چنڳے بھلے روزے بچے پئن۔ یعنی اے نیکی دا کوئی جذبہ کائنی۔ کہیں کوں تراویح سمجھاؤ، آہدے چلو اڄ تے میں ذرا مصروف ہاں، اڳتے وت ݙیکھسوں۔ نبی کریم علیہ السلام دی عادت ہوندی ہئی، نیکی اچ بھڄدے ہن۔ اللہ دے رسول پاک بھڄدے ہن، اساں کیوں دیر کروں؟ اساں کیوں دیر کروں؟ نیکی دا کوئی کم آوے، ہاں یار، ڳالھ تیری ٹھیک ہے مولوی صاحب، لیکن حالی دیر ہے، حالی کھاوݨ پیوݨ جاں ݙیہاڑ ہن۔ مولوی صاحب، توں ہی عجیب آدمی ہیں۔ ہݨ کئی میرے چاچے بزرگ ٻیٹھن، دل آہدے انہاں دا متھا چماں، اڄاں ہی استرے رگڑی پن ݙاڑھیاں تے۔ ٻیٹھن میرے بزرگ، دل آہدے انہاں دے چہرے چماں، سوہݨے چہرے ہن، نورانی، چٹے چٹے وال ہن، لیکن پتہ ہے والی ڳبھرو بݨݨ دا شوق رکھدن۔ تے مقابلہ کیندے نال ہے؟ اللہ سئیں نال۔ اللہ ہی چہرے تے وال پیدا کیتن۔ آؤ وت۔ کیویں چاچا؟ الیندے نہیں وے، اڄ تاں سرو ناراض تھئے ٻیٹھے ہو۔ ہاں، تہاݙے مطلب دی ڳالھ ہے۔ جی ہاں، جی ہاں۔ ایہ ݙاڑھیاں جو ودھ ونڄن نا بزرگیں دیاں، اللہ دی قسم ہے رحمت آ ویسی۔ ہݨ بھلا کیا ضرورت ہے؟ 70، 80 سال دی عمر، اڳے میں ہݨ بیان توں پہلے ہک اپݨے محسن بھرا کوں آکھے میں، میں کہ 50 کوں اللہ ݙتی ودیں، ݙاڑھی دا ہݨ کیا قصور ہے؟ کیا خیال ہے؟ تساں وی میرا بھرا، اللہ دی قسم ہے، ایندے اندر سکھ ݙاڑھی رکھدن یا نہیں رکھدے؟ ٻولو یار، کیوں رکھدن؟ سکھ ݙاڑھی کیوں رکھدن؟ میں نہیں ݙسیندا، سپیکر تے میں ݙس ہی نہیں سڳدا۔ اے تہاݙے ذمے ہے، میکوں ولا جواب ݙیوائے۔ تساں پچھݨے، قاری صاحب کولوں پچھو یا سرچ کرو گوگل تے، سکھ ݙاڑھی کیوں رکھدن؟ تہاݙے ذمے ہے۔ میں نہیں ݙسیندا ہݨ۔ پر چلو، او آہدے میرے کنے پچھو، ڈاکٹر جلیل آہدے۔ سکھ ݙاڑھی کیوں رکھدے نے، تہاݙے ذمے، تساں تحقیق کرݨی ہے۔ ولا میکوں ݙسائے بعد اچ۔ بہرحال، ایݙے ݙیکھو، میں تہاݙا ٻال ہاں، بھرا ہاں، چہرے جیڑھے ہن نا، اے ایں وال نال سوہݨے لڳدن۔ کیونکہ اللہ پاک نے پیدا کیتن۔ میں کٹیے وت تھی اندن وال، میں کٹیے وت تھی اندن۔ اے تھیویندا کون ہے؟ اللہ۔ ایندا مطلب ہے میݙا مقابلہ کیندے نال ہے؟ اللہ نال۔ کئی آکھسن سئیں، ݙاڑھی رکھوں تاں وت کم ہی چنڳے کروں مولوی صاحب، ساں کنے چنڳے کم نہیں تھیندے۔ بھئی ݙاڑھی رکھسیں تے ݙاڑھی چنڳے کم کرویسی۔ او ہک ساݙا دوست ہے، او آہدے بمپر ہے۔ کیا ہے؟ ݙاڑھی کیا ہے میاں؟ بمپر ڄاݨدے ہو گاݙی دا؟ گاݙی دا جیویں سامݨے بمپر ہوندے نا، تے گاݙی دے انجن دی حفاظت کریندے، اے ایویں سمجھو بمپر ہے، اے ایویں اڳوں جلے۔ اللہ دی قدرت تے قربان تھیواں، ݙاڑھی کوں ایݙے ودھا سڳدا ہا اللہ، تلے ودھائے سی تاکہ ݙاڑھی دے پچھوں سینہ تے دل کڄیج ونڄے تے ہر دل تے وار کرݨ واسطے ݙاڑھی رکاوٹ بݨی رہوے۔ قربان نہ تھیواں رب دی ونڈ تے، تلے ودھائی ایس، ایݙے اوݙے ودھا سڳدا۔ تھوڑا ایکوں شفقت کرو، نیکی دے کم اچ دیر نہیں کرنی۔ جیویں نبی سئیں دیر نہ، آپ مغرب کوں ونڄ کے آکھ سڳدے ہن حضرت عائشہ پاک کوں، بھئی ایکوں خرچ کر ݙے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میں دوڑدا ہویا ڳیا۔ دوڑݨ دی کیا ضرورت ہئی؟ ایہا سمجھایا ویندا پئے بھئی نیکی اچ درک کے ونڄݨا پوندے۔ اے اصل سمجھایا ویندا پئے، ورنہ کیا ضرورت ہے دوڑ کے ونڄݨ دی؟ آپ نے فرمایا، میݙا ارادہ ہا ݙینہہ لہݨ کے پہلے پہلے سونے دا جیڑھا ٹکڑا ہے نا، اے خرچ تھی ونڄے تاکہ جلدی تھی ونڄے۔ نبی کریم علیہ السلام دی عادت ہئی، آپ نیکی اچ پہل کریندے ہن۔ ہک حدیث پاک اچ آندے، اللہ دے پیغمبر ایویں ویندے پئے ہن، رات the time ہئی، جناب صدیق اکبر رضی اللہ عنہ نال ہن، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ نال ہن۔ ادھی رات دے گزرݨ the time ہا، مسجد نبوی دے سامݨے پئے گزردے ہن۔ اچانک امام کائنات دی نظر پئی ہے، اندھارے دے وچ ہک بندہ کھڑا ہا، مسجد نبوی دے صحن اچ کھڑا تے اللہ دے قرآن دی تلاوت کھڑا کریندا ہئی۔ شوق دی ڳالھ ہوندی ہے نا، کیا کھڑا کریندا؟ نبی سئیں کھڑ ڳئن تے تلاوت سݨی نے۔ ہݨ سݨائے ذرا۔ آپ نے فرمایا، ابو بکر، عمر، اے کون ہے؟ انہاں آکھیا، سئیں پتہ نہیں کون ہے، اندھارا ہئی نا۔ نبی کریم علیہ السلام فرمایا، ابو بکر، عمر، اے جیڑھا وی ہے، اے جیڑھا وی ہے، ایکوں واپسی دے اتے ݙکھائے کون ہے، تے ایکوں اطلاع ݙیوائے۔ اللہ پاک نے ایندے قرآن پاک دی پڑھݨ دی برکت نال اللہ پاک نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ حضرت ابو بکر، عمر آہدن، اساں واپس آئے ہیں۔ حضرت عمر آہدن، میں ڳیاں، میں ݙٹھے غور نال اے کون ہن؟ میں ݙٹھے حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ہن، جیڑھے چھوٹے قد دے مالک ہن۔ رات the time مسجد نبوی دے صحن اچ کھڑ کے اللہ دے قرآن دی تلاوت کھڑے کریندے ہن۔ حضرت عمر دے دل اچ خیال آئے، میں اڄ ابو بکر صدیق کے پہل کریساں، ہر نیکی دے کم اچ جناب ابو بکر اڳوں ہوندے۔ اڄ میں ابو بکر صدیق کے پہل کریساں، میں ویساں تے ونڄ کے ݙسیساں، میں ݙسیساں، اللہ دے نبی میرے ذمے لایا، اطلاع ݙیو، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ میں ونڄ کے اطلاع ݙیساں تے ایں نیکی دے کم اچ میں پہل کریساں۔ سویرے the time ہوئے، حضرت سیدنا عمر نے عبداللہ ابن مسعود دا دروازہ کھڑکائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رات قرآن کھڑے پڑھدے ہاوے؟ جی ہا، پڑھدا کھڑام۔ تہاکوں کیویں پتہ لڳے؟ بھئی میں گزردے پئے ہاسے، نبی پاک وی نال ہن تے انہاں نے سݨیے۔ اچھا، ول انہاں نے فرمائے، عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ کوں آکھائے، اللہ نے قرآن دی برکت نال تیݙے تے جنت واجب کر ݙتی۔ تے تیکوں میں ݙسݨ آیاں۔ حضرت سیدنا عبداللہ ابن مسعود آہدن، عمر، آندیاں ہوئیں دیر کر ݙتی۔ ہݨے ہݨے تیݙے کے پہلے میکوں جناب ابو بکر اطلاع ݙتی ویندن۔ کیا خیال ہے؟ حضرت صدیق اکبر ہر نیکی دے کم وچ پہل کریندے ہن۔ حضرت عمر آہدن، میں بڑی کوشش کریندا رہ ڳیاں کہ جناب صدیق اکبر کے اڳوں ودھ ونڄاں۔ جیڑھے ویلے جنگ واسطے نبی پاک چندہ ٻیٹھے کٹھا کریندے ہن، صحابہ کرام اپݨا تعاون پئے جمع کرویندے ہن۔ حضرت عمر آہدن، میں نبی پاک دے کھٻے پاسے ٻیٹھا ہم تے حضرت صدیق اکبر سڄے پاسے ٻیٹھے ہن۔ اڄ میݙے دل خیال ہے، حضرت صدیق اکبر کے مال اتنا کائنی، اڄ صدیق اکبر نے تھوڑا مال جمع کراوݨے۔ میں عمر اڄ اپݨا ڈھیر سارا مال جمع کرا کے حضرت صدیق اکبر کے پہلا نمبر گھن ویساں۔ حضرت عمر آہدن، میں انتظار اچ ہم جو جیڑھے ویلے اللہ دے نبی اجازت ݙیسن، میں اپݨا سامان چاساں۔ سارے اپݨا اپݨا سامان جمع پئے کرویندے ہن۔ حضرت عمر لڳے ڳئن، اپݨے گھر دا ادھا سامان چا آئن۔ جیڑھیاں چیزاں، ݙو گلاس ہن تے ہک چا آئن۔ ݙو چادراں ہن تاں ہک چا آئن، ݙو بسترے ہن تاں ہک چا آئن، چار چیزاں ہن تے ݙو چا آئن، جے چھی چیزاں ہن تے ترائے چا آئن، ادھا سامان چا آئن۔ پیش کر ݙتے نے۔ ذہن اچ اے ہینے، اڄ ابوبکر صدیق میݙا مقابلہ نہیں کر سڳدے۔ ذہن اچ اے۔ حضرت عمر آہدن، میں چاتی ٻیٹھاں، خوش تھیا ٻیٹھاں۔ تے ول جناب صدیق نے اجازت گھدی ہے، سوہݨا میکوں اجازت ہے، میں چا آواں؟ آپ نے فرمایا، ونڄ۔ حضرت عمر آہدن، میں خوش ہم جو اڄ صدیق میݙے کنے اڳوں نہیں نکل سڳدا۔ تھوڑی دیر دے بعد جناب صدیق اکبر سامان چا آئے، آ کر کے ایویں سامݨے رکھے نے۔ ݙیکھو میݙو ذرا۔ نبی کریم علیہ السلام نے آپ اپݨے ہتھ نال ڳنڈھوکڑی کھولی ہے۔ ڳنڈھوکڑی ڄاݨدے ہو؟ ڳنڈھڑی، چادر کھولی نے، سامان ݙٹھے نے۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آہدن، امام کائنات دی سامان تے نظر پئی ہے تے آپ نے فرمایا، صدیق، لڳدا ایویں جیویں اپݨے گھر دا سارا سامان چا آیا ہوویں۔ بچپن دے یار ہن، ہک ݙوجھے دے جھڳیاں کے وی واقف ہن، ہک ݙوجھے دے گھر کے وی واقف ہن۔ میݙا جیڑھا گھاٹا دوست ہوسی نا، میکوں پتہ ہوسی اوندے گھر فریج ہے یا نہیں، فریج ہے تاں کتنا ہے۔ اصل دوست آہدے اوکوں ہن نا جیڑھا خیر خواہ ہووے۔ کیا خیال ہے؟ حضرت نبی سئیں فرمایا، ابوبکر، لڳدا ایویں سامان سارا چا آئیں۔ حضرت عمر آہدن، میں ول تھوڑا جیہاں ہوشیار تھیاں بھئی اے کیا تھی ڳئے۔ تے نبی کریم علیہ السلام کوں جناب صدیق جواب پئے ݙیندے ہن، اللہ دے نبی، جیڑھے ویلے تہاݙا آرڈر آوے، ول کیڑھی شے پیاری رہندی ہے؟ میں اپݨے گھر لڳا ڳیاں، چادر وچھائی ہم، سارا سامان چادر تے چا رکھے می۔ ولا پتہ کیا کیتے می؟ میں اپݨے گھریں دے دیواریں تے ہتھ مریندا رہ ڳیاں، دیواراں کچاں چویڑی جان، ہو سڳدے کوئی سوئی لکی کھڑی ہووے، میکوں پتہ نہ لڳے۔ اللہ دے نبی، میں تسلی کر کے آیاں۔ آپ نے فرمایا، کھوسیں پیسیں کیویں، سمسیں کیویں، بستریں دا کیا بݨیا، سامان دا؟ آہدے، اللہ دے نبی، گھر اچ بڑا کجھ بچا آیاں۔ آپ نے فرمایا، کیا بچا آئیں؟ آہدے، اللہ دے نبی، اللہ دا نام بچا آیاں، یا اللہ دے رسول پاک دا نام بچا آیاں، ہر شے اللہ دے ناں تے لٹا آیاں۔ اللہ دے پاک نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ حضرت عمر آہدن، میں سمجھ ڳیاں، ساری زندگی نیکی کریندے رہوں، جناب ابوبکر صدیق دی نیکی دا مقابلہ نہیں ہو سڳدا۔ اللہ پاک فرمیندے، اوئے نیکی کیتی کر، نیکی دا ذوق رکھیا کر۔ اے جیݙی وݙی عظمت والا اللہ دا سچا تے سچا ولی ہا، لیکن نیکیاں وچ اتنا زیادہ ہا۔ حضرت نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن تے حضرت اماں عائشہ رضی اللہ عنہا پیاں پچھدیاں ہن، 14ویں رات آئی، آسمان تے تارے پئے چمکدے ہن۔ اللہ دے پاک نبی کے حضرت عائشہ سوال کیتا، اللہ دے پاک نبی، اے ݙسو ہاں، ایہو جیہاں کوئی بندہ ہے تہاݙی امت وچ جیندیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہوون؟ نیک بݨو بھائیو، رمضان دا ایہو پیغام ہے۔ اڄ وی اگر اساں نیکی نہ کیتی، میکوں ݙسو کݙاں کریسو؟ میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میرا بھرا، اڄ وی مسجداں آباد نہ کروں، اڄ وی قرآن پاک نہ پڑھوں، اڄ وی اساں نیکی نہ کروں، تے کݙاں کریسوں؟ آسمان دے تاریاں دے برابر نیکیاں ہن کہیں جاں؟ تارے کݙیں ڳݨی جائن تہاݙے کے؟ کتنا تعداد ہے؟ نبی سئیں فرمائے، جی عائشہ، میری امت دا ہک جوان ہے جیندیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہن۔ فرمایا، کیڑھا؟ آپ نے فرمایا، اوندا ناں عمر بن خطاب ہے، رضی اللہ عنہ۔ اچھا، اے ولی ہن یا نہ ہن؟ ولی کت نال بݨدے؟ نیکیاں نال۔ ولی کت نال بݨدے؟ ٻولو۔ تساں ہی نیکیاں کرو، اللہ ولایت ݙیسی۔ ہیں؟ نیکی نال بندہ اللہ دا قریب بھی بݨدے۔ عمر دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہن۔ اڳلی ڳالھ سݨائے ذرا۔ اماں جان تھوڑا جیہاں مونجھی تھئی ہے۔ نبی کریم علیہ السلام فرمایا، عائشہ، تیکوں جواب سݨ کے سکون نہیں آیا؟ اللہ دے نبی، سکون تے آئے، میݙا مطلب ہی کجھ ٻیا ہا پچھݨ دا۔ آپ نے فرمایا، عائشہ، تیرا کیا مطلب ہا؟ اللہ دے نبی، میݙا مطلب اے ہا، میں جو پچھساں، تساں جواب اچ آکھسو، تیݙے بابے ابوبکر دیاں نیکیاں ہن تاریاں دے برابر۔ تساں ابے دا ناں نہیں گھدا، اگر ایہا ڳالھ ہے تے ابے دیاں نیکیاں۔ ہائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عائشہ، اے تے عمر دیاں نیکیاں ہن آسمان دے تاریاں دے برابر۔ میݙی ساری امت دیاں نیکیاں آسمان دے تاریں دے برابر بݨ ونڄن، ہر امتی دیاں نیکیاں آسمان دے تاریں دے برابر بݨ ونڄن، میݙے یار جناب ابوبکر صدیق دی ہک غار والی رات والی کلھی ہجرت دے سفر والی نیکی دا مقابلہ نہیں کر سڳدے۔ حضرت عائشہ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ دے جلیل القدر ہن، میں اللہ دے ولی ہن، پر نیکی اچ پچھتے کائنا تھیندے ہن۔ اللہ دے تہاکوں وی میں اللہ دا ایہو آرڈر ہے، جیڑھے ویلے نیکی دا موسم آوے ہا، نیکی دا جیڑھے ویلے سیزن آوے ہا، تہاکوں اے کرݨا چاہیدا ہے جو ہر نیکی دے کم اچ اللہ دے تہاکوں اڳوں آوݨا چاہیدا ہے۔ مومنیں دی عادت اللہ نے قرآن اچ ݙسائی ہے، أولئك يسارعون في الخيرات۔ کیا کرݨی چاہیدی ہے؟ فصل دے سیزن اچ بندہ فصل دو توجہ نہ ݙیوے، ہر کوئی آہدن بھئی کھوسی پیسی کݙو۔ میاں اے سیزن ہے، اگر نیکیاں سیزن اچ اساں رمضان اچ نہ کیتیاں سے، آخرت کیویں سفر کریسو؟ اے نیکیاں اڄاں ݙیہاڑاں جیڑھیاں گزر ڳئن، گزر ڳئن، مزید جیڑھیاں بچیاں پن انہیں کوں تاں ضائع نہ کروں۔ نیکی دے کم اچ اڳوں آوݨا چاہیدا ہے۔ اللہ دے نبی سئیں پچھا ہا، کون ہے جیڑھا بیمار پرسی کیتی ودے؟ من عاد منکم الیوم مریضا، کون ہے جیڑھا جنازہ پڑھی ودے؟ من تبع منکم الیوم جنازۃ، کون ہے جیڑھا من اطعم منکم الیوم مسکینا، مسکین کوں روٹی کھوائی ودے؟ کون ہے جیڑھا اڄ روزہ رکھی ودے؟ ہر سوال دے جواب جناب صدیق آہدے ہن، میں روزہ میں رکھی وداں، مسکین کوں کھاݨا میں کھوائی وداں، بیمار پرسی میں کیتی وداں، جنازہ میں پڑھی وداں۔ چوٹی بالا آلیو، نبی پاک دے جیڑھے جملے اتھاں ٻولین، او سݨو۔ آپ نے ہر جواب صدیق دی ہا سݨی ہے، آپ اتنا خوش ہوئے، اتنا خوش ہوئے۔ آپ نے فرمایا، میرا یار صدیق، قیامت والے ݙینہہ کجھ ایسے لوگ ہوسن جنہاں واسطے اللہ اپݨی جنت دے اٹھائے دروازے کھولیسی اور توں انہاں لوگاں وچوں سر فہرست ہوسیں۔ صدیق، توں او خوش نصیب ہیں جیندے واسطے اللہ جنت دے اٹھائے دروازے کھول ݙیسی۔ نال آپ نے ٻی بات ہی سمجھائی ہے۔ آپ نے فرمایا، جیڑھے میݙے امتی اچ ہکے ݙیہاڑ اچ اے ساریاں نیکیاں جمع تھی ڳیاں، اوندے واسطے وی اللہ جنت دے اٹھائے دروازے کھول ݙیسی۔ گویا کہ آپ نے شوق ݙیوائے، آپ نے شوق ݙیوائے۔ اوئے میاں، روزہ نہ چھوڑیا کرو، نماز نہ چھوڑی کرو، تیمارداری نہ چھوڑی کرو، جنازہ نہ چھوڑیا کرو، مسکین کوں کھاݨا کھواوݨ نہ چھوڑیا کرو۔ جیڑھا نیکی دا کم آوے کر گزرو، چھوٹی ہے بھاویں وݙی ہے۔ اللہ دے فاستبقوا الخیرات، فاستبقوا الخیرات، نیکی دے کم وچ مقابلہ کرو۔ علماء ڄاݨدن، استبقوا دا پتہ ہے مطلب کیا ہے؟ ایندا مطلب ہے دوڑ لاوݨی پووے، مقابلہ بازی کرݨی پووے، کرو۔ مقابلہ کرݨا پووے، کرو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھے عشاء دی نماز تے نہیں آندے، انہیں کوں پتہ لڳ ونڄے نا بھئی عشاء دی نماز دا کتنا ثواب ہے، ولو حبوا، اے بھاویں ٹر نہ سڳے، اے گوݙیاں دے بھر انہیں کوں ایویں بھنبوٹے ݙیندے ہی ٹرݨا پئے ڳیا تاں ٹر کے ضرور آسن، ثواب ہتھ اچوں نہ ونڄݨ ݙیسن۔ یعنی نیکی دی رغبت ݙیوائی ویندی پئی ہے۔ صحابہ آہدن، کوئی ایسی نماز نہیں جیڑھی نماز اچ نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اچ موجود نہ ہوندے ہن۔ کوئی ایسا صحابی نہیں جیڑھا صحابی نماز ٹائم مسجد اچ نہ ہووے ہا۔ اے جیڑھی وݙی عظمت آلے، لیکن انہاں دی نیکی کرݨ دی کیفیت اے آئی۔ ہیں واسطے بھائیو، اے نیکیاں دا مہینہ ہے۔ روزہ نیکی ہے یا نہیں؟ افطاری کراوݨا نیکی ہے یا نہیں؟ تراویح پڑھݨا نیکی ہے یا نہیں؟ رمضان دا ہر عمل جیڑھا ہے، او نیکی ہے۔ اللہ تعالیٰ قرآن کریم وچ فرمیندن، صحابہ وی نیکی کریندے ہن، صحابہ وی نیکی وچ پہل کریندے ہن۔ کوئی کم ہووے ہا، او پچھتے کائنا ہٹدے ہن۔ اللہ تعالیٰ دے حکم کوں پورا کریندے ہن۔ اللہ تعالیٰ نے فرمایا، نبیاں دی وی عادت ہوندی آئی، جیڑھے لوگ اللہ دے نبی گزرین، پیغمبر گزرین، انہاں دے بارے اللہ دے، انہم کانوا یسارعون فی الخیرات۔ میݙے نبی وی نیکی دے کم وچ اڳوں ہوندے ہن۔ اللہ کریم فرمیندے، نیکی اپݨے ہتھ وچوں نہ ونڄݨ ݙتی کرو۔ آپ نے فرمایا، میں معراج والی رات معراج تے ڳیاں، اللہ نے میکوں میݙی امت دے نیکیاں دا ثواب ݙکھائے، حتیٰ کہ جیڑھا میݙا امتی مسجد نبوی، مسجد دے وچوں ککھ چا کے ٻاہر ونڄ سٹیندے، اللہ نے ککھ چا کے ٻاہر سٹݨ دا وی ثواب ݙکھائے۔ او نیکی وی شریعت ذکر ہے، کیڑھی؟ او گناہگار عورت آئی جیں کتے کوں پاݨی پلایا ہا، نیکی کیتی ہس، تے اللہ نے اوندے گناہ معاف کر ݙتے ہن۔ تے او غار اچ ترائے بندے پھس ڳئے ہن، اللہ انہیں کوں بچایا یا کائنا بچایا؟ کیوں بچایا ہاسی؟ کیونکہ انہیں دے وچ کیڑھا کم ہا؟ ٻولو یار۔ نیکی ہائی تے بچ ڳئے ہن۔ اساں چوکھی نیکی کٹھی کیتی ہے۔ اڄ وی اگر اتھائیں عزرائیل آ ونڄے، ساکوں مارݨ، ساݙی روح قبض کرݨ، اللہ تہاکوں چرک تک صحت والی زندگی ݙیوے۔ مرݨا تاں ہے، نہیں مرݨا؟ ٻولو یار۔ موت تے آوݨی ہے نا۔ اگر ہݨ اتھائیں موت آ ونڄے، ݙسا چوکھیاں نیکیاں ہن جیندے ذریعے اساں اپݨی آخرت دا سفر کر سکوں؟ ہیں؟ سعودی دبئی ونڄوں تے اساݙے پورے کاغذات پہلے پورے ہوون تے ونڄ سڳدے ہیں۔ ہر شے دی تیاری ہے، آخرت دی کیوں تیاری نہیں؟ آخرت دی تیاری واسطے تے رمضان المبارک آئے، آخرت دی تیاری واسطے تے ماہ رمضان آئے۔ صحابہ کرام کوں شوق ہوندا، نیکی اچ اڳتے بھڄدے ہن۔ او واقعہ تساں کئی واری سݨی ودے ہو، میں بات مکینداں، اشارہ، میں رغبت ٻیٹھا ݙیوینداں۔ لمبی تقریر دا ارادہ نہیں بھائیو، اے نیکی دا موسم ہے۔ ایکوں وقت کوں ضائع نہ کرو، اللہ دی قسم ہے، اللہ ایندے اتے بڑی اپݨی رحمت نازل کریندے۔ اللہ دے ہک کریسو، میں کئی دگنا چگنا تہاکوں بدلے ݙیساں۔ فرض پڑھسو 27 فرضیں دا ثواب، نفلی سنتاں پڑھسو فرضیں دا ثواب۔ آؤ کرو تاں سہی، روزہ رکھسو تہاݙی جزا میں لکھساں ہی نہ، ایندے بدلے میں اللہ قیامت آلے ݙینہہ تہاکوں اپݨے چہرے دا دیدار کروا ݙیساں۔ نیکی کرو نیکی، ہتھ اچوں نہ ونڄݨ ݙیو۔ اساکوں پنج روزے اللہ نے نصیب کیتن مکے اچ۔ اللہ دی قسم ہے، افطاری ٹائم دنیا رو رو کنے ترلا کر کے سݙیا، یار ساݙے دسترخوان تے ٻہہ کے روزہ کھولو تاکہ ساکوں اللہ نیکی ݙیوے، تاکہ ساکوں اللہ نیکی ݙیوے۔ رمضان اتنا نیکی والا موسم ہے، جیڑھے اللہ دے ولی گزردے ہن، او گزر ڳئے ہن۔ رمضان کولوں 6 مہینے پہلے دعائیں کریندے ہن، اللہ موت برحق ہے، او تک نہ ماریں جے تک سیزن نیکیاں والا مہینہ نصیب نہ کریں۔ اساں ٹس توں مس کائنی سے۔ رمضان ادھا گزر ڳئے، میں نمازی نہیں بݨ سڳیا۔ ہائے وے پتھر دل انسان۔ رمضان ادھا گزر ڳئے، میݙے اچ اڄاں نیکی دا جذبہ نہیں آیا، حالانکہ رمضان آیا نیکی دا شوق ݙیواوݨ آ۔ نبی سئیں جہاد واسطے بندے سݙین تے حضرت حنظلہ درک پئے ہن۔ درکین کہ کائنا درکین؟ بھئی سݨی ودے ہو۔ شادی آئی، شادی تھی ڳئی ہے، سہاگ رات ہے، پہلی رات ہے، غسل وی فرض ہئی، حق زوجیت ادا کیتے نے، اعلان تھئے، بھڄ پئے، اتھاں لڑدیں لڑدیں شہید ہو ڳئے۔ نبی سئیں ٻیٹھن تھئے، احد دا میدان ہئی، حضرت حنظلہ دی بیوی آئی ہے، آ کر کے آہدی ہے، سوہݨا میں سݨیے تساں شہیدیں کوں غسل کائنی وے ݙیندے، لیکن شفقت کرو، حضرت حنظلہ کوں غسل ݙیوائے چا۔ آپ نے فرمایا وجہ؟ آکھݨ لڳی، وجہ اے ہے کہ اوندے اتے غسل فرض آ۔ آپ نے فرمایا کیویں؟ حال ݙیویں ہا۔ حال ݙیندی کھڑی ہئی جو میݙے کٹھے ٻیٹھا ہا، حق زوجیت ادا کیتے سے، تہاݙی آواز پہنچی ہے، بس وضو کرنا تے غسل کرنا وی گوارا نہیں سی کیتا۔ میں آہدی رہ ڳیاں، میکوں جواب ݙتس، غسل اچ دیر تھی ڳئی۔ اللہ نے پچھ گھدا، کیا جواب ݙیساں؟ او نیکی اچ اتنا جلدی کریندے ہن، توں میں آہدے ہیں اڳلی دفعہ۔ حضرت حنظلہ کوں نبی سئیں رو پئے۔ آپ نے فرمایا، حنظلہ دی بیوی، میں وی حیران تھیا ٻیٹھا ہامی، تیں میݙی پریشانی دا حل کر ݙتے۔ سئیں تساں کیوں حیران ہاوے؟ فرمایا، اڄ تک کہیں شہید کوں اللہ دے فرشتیں غسل نہیں ݙتا۔ میں ݙیہدا ٻیٹھا ہم، فرشتے سونا دا، جنت دا پاݨی چا کے تیݙے گھر والے حضرت حنظلہ کوں غسل پئے ݙیندے ہن۔ ہݨ میکوں پتہ لڳے، جیڑھا نیکی اچ بھڄے، اللہ پاک دے فرشتے اوکوں غسل ݙیندن۔ نیکی اچ دوڑ لو، نیکی دا وقت نہیں ملݨا۔ قرآن گواہی ݙیندے، جیلے موت آئی نا، اوں ویلے ذرہ برابر وی مہلت نہ ملسی۔ پچھے آکھسی، کاش اللہ میکوں وقت ݙیویں ہا، میں نیکی کر آواں ہا۔ اتھاں تاں نیکیاں دا وزن ہے۔ ہیں واسطے بھائیو، اے رمضان دا مہینہ نیکی دا مہینہ ہے، ایکوں ضائع نہ کرو۔ افطاری کرنا وی نیکی ہے، افطاری کراوݨا وی نیکی ہے۔ اڄ دے مہینے چ ہی ساݙے کنے جوا نہیں چھٹدا، رمضان دے مہینے چ ہی ساݙے کے سگریٹ نہیں چھٹ سڳدی، رمضان دے مہینے چ ساݙے کے گیماں نہیں چھٹدیاں، رمضان دے مہینے چ ساݙے کے تاش نہیں چھٹدے، رمضان دے مہینے چ ساݙے کے قطاراں تے ڳکھڑی آلیاں لائناں نہیں چھٹدیاں۔ پچھے اپݨے نصیب کوں ہی پٹوں میرا بھرا۔ اے مہینہ آواز کھڑا ݙیندے وے، اے اللہ تہاکوں ہکلاں کھڑا ݙیندے۔ آؤ، اے نیکی دا مہینہ ہے۔ اللہ آہدے آؤ، بھاویں تساں گناہ آسمان تک اے بھریے ہوئے خلا جتنا چا آؤ، آؤ میں اللہ تہاکوں معاف کر ݙیساں۔ سمندر دی جھڳ دے برابر چا آؤ، آؤ، رمضان اچ تہاݙے نال کوئی حساب کتاب نہیں، تساں گناہ چاتی آؤ، میں اللہ رحمت دے قلم پھیری آساں۔ آؤ، آوݨا چاہیدا یا نہیں آوݨا چاہیدا؟ بھائیو، نماز ضائع نہیں کرنی، روزہ ضائع، ٻولو، زندگی دا کوئی پتہ نہیں۔ کوشش کرو نیکی ڈھیر توں ڈھیر کرو۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ بیماریں کوں شفا عطا فرما۔ یا اللہ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ پریشان حال لوگیں دیاں پریشانیاں دور فرما۔ للہیت نصیب فرما۔ یا اللہ ایں مرکز کوں آباد فرما۔ پورے چوٹی بالا دے علاقے تے اپݨی رحمت فرما۔ یا اللہ نیک ارادے پورے فرما۔ یا اللہ جیڑھے دین دی خدمت کریندن توں انہاں دے مال رزق اچ برکتاں عطا فرما۔ یا اللہ روزے داریں دے روزے قبول فرما۔ افطاری دی دعوت ہے، جئیں جئیں حصہ ملا اللہ انہاں کوں جزائے خیر عطا فرما۔ یا اللہ اساں گناہگار ہیں، ساݙے گناہ معاف فرما۔ اے اللہ فلسطین دے مظلوماں دی مدد فرما۔ یا اللہ مسجد اقصی دی حفاظت فرما۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ یا اللہ جنہاں دے والدین، بھیݨیں، بھرا، رشتہ دار دور دے قریب دے فوت ہو ڳئے، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ جب تک زندگی بخش اسلام تے بخش، جس ویلے موت آوے مردے ٹائم شہادت نصیب فرما۔ یا اللہ نمازی بݨا۔ یا اللہ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ جیڑھے ناجائز قید اچ ہن انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ یا اللہ جیڑھے نوجوان بزرگ فوت ہو ڳئے سب دی بخشش فرما۔ یا اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ برکت والا حلال روزی نصیب فرما۔ یا اللہ ضد، تعصب، غیبت، چغلی کے محفوظ فرما۔ یا اللہ اپݨے گھریں کوں آباد فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جزاک۔